سڵاو. ئایا خوتبەکانی جومعە لە هەرێمی کوردستاندا تا چ ئاستێک بە سیاسی کراوە؟ ئایا خەتیبەکان توانیویانە ئاراستەی کۆمەڵگە بەرەو باشتر بەرن؟ بینەرمان بن. وتاری هەینی یەکێکە لە دیارترین سروت و مەراسیمەکانی ئاینی ئیسلام کە هەم شوێنی وەعز و ئامۆژگاری و هەم شوێنی خۆنمایشکردنە. لە هەرێمی کوردستاندا هەموو هەینییەک هەزاران مزگەوت لە سەرانسەری هەرێمدا وتاری هەینیان تێدا دەدرێت. واتە بە ملیۆنان کەس گوێبیستی چەندین مامۆستا دەبن کە بۆ ماوەیەکی دیاریکراو بە تەنیا و بێ ڕکابەر ڕێنمایی و ئامۆژگاریەکانی خۆیان بەسەر ئامادەبواندا دەڵێنەوە بێ ئەوەی هیچ کەسێک مافی ئەوەی هەبێت قسەکانی ڕەت بکاتەوە تەنانەت ئەگەر هەڵەش بێت. چونکە ڕەتدانەوەی خەتیب لەم بارەدا واتە بەتاڵبوونەوەی نوێژ و نواندنی کارێکی نەشیاو لە حەرەمێکی پیرۆزدا. بەڵام بە سەرنجدان بە ڕەفتار و ئاکاری جەماوەری ئامادەبوو لە نێو مزگەوت و خوتبەکان، ئەم خوتبانە دەورێکی ئیجابی بەهێز نابینن لە گۆڕینی ئاراستە و تێڕوانینی خەڵک بەرامبەر بە ژیان و بە کۆمەڵگا. بەڵکو بە پێچەوانەوە لە هەندێک کاتدا تێبینی ئەوە دەکرێت خوتبە و خەتیبەکان هەوێنێکی خراپن بۆ تێکدانی ئاشتی کۆمەڵایەتی و بڵاوکردنەوەی گیانی ڕق و تۆڵە و دووبەرەکی و دژایەتی کردنی ماف و ئازادێکانی ئەوانی تر، بەڵکو هێرشی ناڕەوا و پلاری ناشیرن تا دەگاتە ئاستی شەڕەجنێو و تەکفیر. هەندێک جار ئەم شەڕە تەکفیریە نێوانی ئەو ئاراستانەش دەگرێتەوە کە خەتیبەکان ئینتیمایان بۆیان هەیە، بۆ نموونە خەتیبی سەلەفی دژ بە سۆفیەکان و سۆفی دژ بە سەلەفیەکان و هەردووکیان دژ بە ئیسلامی سیاسی و ئیسلامی سیاسی دژ بە هەردووکیان وتار دەدات. دەپرسین لەم بوارەدا حکومەتی هەرێم و دەزگا ئایینیەکان چ ڕۆڵێکیان هەیە و دەتوانن چی بکەن بۆ ئەوەی ئەم کەناڵە گرنگە ئەکتیڤ بکەن لە پێناو ڕێنمایی کردنی خەڵک بەرەو گیانی بەرپرسیارێتی و دونیابینیەکی فراوان و ئاشتی کۆمەڵایەتی؟ ئایا پێویستە لە هەزاران مزگەوتەوە وتاری دژ بەیەک بخوێنرێتەوە؟ خەتیب و خوتبە بە مەعنای من لێرە مەبەستم وتاربێژ یاخود خوتبەی جومعەیە بیزات لەگەڵ ئەو بانگخوازانەی کە لەسەر تەلەفیزۆن یا لەناو خەڵکا قسە ئەکەن. جارێ خوتبە پێت وایە جومعە هەر فەرزە بەم دوو خوتبەی کە ئێستا هەیە یعنی فەرزێکی دینی یا شتێکی کۆمەڵایەتیە؟ بێگومان بەریان بەس لێ بکەین کانێ فەرزە ئانژی حاجەتەکە کۆمەڵاتیە بێگومان حاجەتەکە و پێدڤیەکە گەلەکە پێداویستیەکە زۆر زۆرە بۆ کۆمەڵگەهی چونکی خەتیب ئەبەتێتن تەمسیلە هەوی و ناسنامە ڤی خەلکیت کەتن مادەم تەمسیلە هەوی هەویە و ناسنامە ڤی خەلکیت کەتن دبێتن بدرستی ئەف خەلکە پێ بگەهیتن گەهیتە ئاستێکی کو بزانیتن بەرامبەر ئەو هێڕش و تەحەدی و بەربەست و ئاستەنگت تێنت ڕێکا ڤی کۆمەڵگەهیدا ڕاکەتن هەروسا ڤی کۆمەڵگەهی ئاڤکەت و بنیات بنیتن سەر ئەساسێکی مکم کو گرێدایە بە عەقیدەک و کەلتورەک و سەقافەتێکی وی ملەتی بە. ئەمە تەعریفێکی مەوزوعی یا میسالیە بۆ خەتیب دەتوانی ئایا خەتیب وایە؟ خەتیب واقع. بەلێ خەتیبە هەی لە ئاستێکی پێدڤی چی بژی خەتیبەکە شلای ڕۆشەنبیری بە شلای زانستن شەرعی بە گەلێک لە ئاستێکی پێدڤیە و بدرستی واقعێ خو ژیوارێ خو تێد گەینیتن ڕیسالەت و پەیاما خو بشێوەیەکی ڕێکوپێک گەینیتن خەلکێک مفای ژێ وەرگریتن بەلێ ئەورکە ئەگەر ئەم ساکەینی بشێوەیەکی گشتی نەخێر یانی خەتیب و خوتبە نەلوی ئاستیەک و بشێتن پێ بگەینیتن ڤی خەلکی و جەماوەری دەوروبەرێ ڤان هزر و بیرا کۆم کەتن ئەو ژی زبریتن بۆ گەلێک ئەگەرا یەکش وان ئەگەرا ئەبەیە نەبوونا مەرجعیەتەکە هزری یا ئێکگرتی الدەف ئەو خەتیبێ تێتن خوتبێ دبێژیتن. بەس خەتیب ئەبێ ئازاد بێ یانی چۆن مەرجەعی بێت یانی. مەرجەعیەتا فیکری و هزری قەناعەتا مدا گەلەکا زرورە ڕاستە ئازاد بێت کانێ چ تەرەکەتن. بمبورە مەبەستم مەرجەعیەت مەرجەعیەتی مەسەلەن مونەزەمەیەکە حیزبێکە حکوومەتێکە یا مەرجەعیەتی فکر و لە دینە یانی. نە مەرجەعیەتێکە فکریە چونکی هەگەر گەلەک ژێدەرێت جیاواز هەبن بۆ مەرجەعیاتت فکری دێ ئاڵۆزیەکت ناف کۆمەڵگەهیدا پەیدا کەین. بۆ نمونە ئەورکە مە ڤێت بەنەڤێتن ئیسلام ڕاستە ئێکە بەس تێگەهشتن بۆ ئیسلامی جیاوازیەکە گەلەکە زۆرە هەی ئەف تێگەهشتنە جیاواز ڕەنگە ئەو تێگەهشتن بۆ ژینگەهەکە بۆ نمونە عەرەبی بکێر بێتن بەس بۆ ژینگەها کوردەواری بکێر نەێتن. لەم ڕا دیاردەی خەتیبی حیزبی پێت وا نییە ئەویش زەڕبەیەکی یاوە لە خوتبە؟ بۆ نموونە ئەو خەتیبەی با بڵێین کۆمەڵە جۆرێک خوتبەیە، ئەو خەتیبەی یەکگرتووە جۆرێکی تر، ئەوەی حەرەکەیە جۆرێک خوتبەیە، ئەوەی سەلەفیە. جۆرێکی تر لە ناو سەلەفیەکانە شەڕە جنێوە مەسەلەن لە بەینی سەلەفیەتی جیهادی وەکو لە سلێمانیا ئەمە ئەم دیاردەیە زۆر هەیە لەگەڵ سەلەفی مدخەلی شەڕە جنێویانە لە خوتبەکانە بەرامبەر بە یەکتر. یەکش هۆکارێت لاوازبوونا خەتیبی و وتاربێژی و خوتبێژی ئەڤەیە وەکی بەرەو تەحەزوبێ بەچیتن. پێدڤیە یا درست ئەڤەیە خەتیب سەر حزبێ دابیتن و یەعنی خەتیب یە هەمی خەلکی بیتن نەک یە حزبەکان خۆیان تەنانەت خوتبەش بۆ خەتیبەکان دانەن ئاوا بڵێ ئەم جومعەی و ئاوا بڵێ. ڕەنگە بوی شێوازی نەبیتن بەس بشێوەیەکی گشتی ئەز دبێژم وەکی خەتیب چیتە ناو چۆرچۆبێ و قالبێکی حزبیدا هنگی دڤێت نەبێتن دێتن تەمثیل و دەربرینش هزر و بیرێت وێ حزبی کەتن ئەو خەلکل جمعە حاضر بیتن نێ ئێک حزبا سیاسی بتنیە ئان ئێک تەوەجوها فکریە لەوما پێدڤیە خەتیب ال دەرڤەی چارچۆبێ حزبێ بیتن بۆ ملەتی بیتن بشێوەیەکی گشتی دابشێتن ڕیسالەتە خۆ پەیاما بگەینتە هەمی ملەتی بێ جیاوازی و و ئەف هزر و بیر و سیاساتێ ژێک جیاواز. مامۆستا بەڕێزت پێت وانیە خەتیب ئەبێ بە لایەنی کەمەوە لەگەڵ ئەو حکوومەتەیا کە هەیە تەبا بێ بۆی نەبێتە هۆی فەوزایەکی کۆمەڵایەتی لە بەینی دەسەڵات و کۆمەڵگە با بڵێین پێت وانیە ئەوە خاڵێکی گرنگە لە مەسەلاندا؟ قەزدی جەنابت ئازاد بیت. یانی بتوانێ هاوڕ پێکدادان دروست نەکا لەگەڵ خەتی عامی بڵێین دەسەڵاتی سیاسیە. ڤێرێ پێدڤیە موئەسەسە یا دینی موئەسەسەکە سەربەخۆ بیت یا مستەقل بیتن لەوە من بەحسی مەرجعیەتەوە فکری و قەوارەی ژی کرد نە کەویتە نەژێر ژێر دەسەڵاتە یانی دەستهەڵاتێ بخۆ خۆ نەکەویتە من نامەوێ لە بمبورە ناڵێم لەژێر دەسەڵاتی سیاسیا بێت مەبەستم ئەوەیە نەبێتە هۆکارێک بۆ دروستبوونی فەوزا لە بەینی کۆمەڵگە و دەسەڵاتە. دام ئەور کە نمونەکێ بینین وەکی ئەو هەڤپەیمانیەت ناڤبەرا ئال سعود و ناڤبەرا یعنی مەدرەسە عەبدولوەهاب دا چێ بووی بۆ ئەگەرا وێ چەندێک و دەورێ دەورێ دینی و دەورێ خیتابێت ناڤ کۆمەڵگەهی دا گەلە گەلەک لاواز بوو وێ تەئسیر نە بەس مەسەلەن ژینگەهەکە عەرەبی وەکی جزیرە عەرەبی بتنێ کرد بەلکو لەسەر دەور و بەری خرێ کرد لەوما یا ئەز بینم کو پێدڤیە مؤسسات دینی مؤسسەک بیتن یا شبه سەربەخۆ بیتن نەکەویتە ژێر ڕکێفا یا حکوومەتی یعنی ئەڤرکە جێ ئەسەفەیە کو گەلە جرا ئەوێ تەمسیلا دینیت کەتن کارمەندێکی حکوومەتیە نەکەویتە نەژێر ڕکێفا حکوومەتی. ئەو پرسیارش بکەم کە وتم باسی حیزبەکانم کرد من بەس باسی حیزبە ئیسلامیەکانم کرد خەتیبمانەیە لەگەڵ مەسەلەن پارتی دیموکراتە بەپێی سیاسەتی ئەو قسەکە خەتیبیش هەیە بەپێی سیاسەتی یەکێتی نیشتیمانی کوردستان قسەکە خۆ ئەوە شەر یا ئەز بینم یا یا باشتر ئەڤەیە مثلا بۆ نمونە المغرب العربی ملك يعني طبعا هو دستوري خوي أمير المؤمنين. بله امير المؤمنين او يعني وزير اوقاف بۆ نمونە ئەو دانیتن يعني ئەز بینم کو مؤسسات دینی مفروض نینە نە ببیتە ئێخسیرێ ئەجندیت حزبێت سیاسی و نە بکەویتە ژێر رکێفا دەستهەڵاتێ مەفروزەت سیستەمێ دەولەتێ دابیتن یعنی نەکەویتە ژێر سیستەمێ دەوڵەت بەگشتی بالضبط دەولەت بەگشتی بۆچی چونکو دەولەت حکوومەتێ مەسترە ئەگەر ژێر رکێفا دەولەتێ دابیتن هنگی دێت خزمەتا گشت خەلکی دابیتن بێ جیاوازیەت ئایدۆلۆژی ئان جیاوازیەت سیاسی لەوما قەناعەتە مدا ئەگەر مەدڤێتن کو فعلا تەئسیرا دینی و خەتیبی لسەر کۆمەڵگی بەرەو ئیجابیەت ڤە بچیتن، پێدڤیە نەکەویتە نە ژێر ڕێکەفا دەستەڵاتێ کو ئەوێ حوکمڕانیەت کەتن، نەکەویتە ژێر ئەجندیت حزبێ سیاسی ژی هەرک بۆ مەرامێت خۆ تەوجیها مامۆستا خاڵێکی تر خەتیبی هەیە کەتن. لە خەتیبەکانی کوردستان ئەوانەی کە دیارن با ناو نەبەین سەیرەکەین کاتێک کە خوتبە ئەیەن ئەوەنەی بۆ مناڵێکی خەڵکی بورما ئەگرێن بۆ منا بۆ کوژراوێکی نیوزلەندە ئەگرێن ئەوەندە بۆ مناڵێکی عەفرین ناگرین، بۆ مناڵێکی هەڵەبجە ناگرین، بۆ مناڵێکی با بڵێین ئامەد ناگرین. پێت وایە ئەمەش دیسانەوە ئەوە با بڵێن خەتیبەکانی ئێمە لە ناو ڕوحی نەتەوەی خۆیانە قسە ناکەن، لە دەرەوەی نەتەوە عاتیفی ترن، چونکە بە background ێکی ئایدۆلۆژی دروست بوون کە ئایدۆلۆژیی سیاسی حیزبیە. دو قۆناغ ڤی ملەتی پێدڤیە ئەم شک جدا کەین. قۆناغە ئێکێک و سەرکردە و پێشەوایت ڤی ملەتی ملەتێ کورد هەمی شێخ و مەلا و و قازی و ئەڤە بوون یعنی ڤانە سەرکرداتیا ملەتیا کری و ڤانە شۆڕشا کری لێ ئەڤریکە پشتی کەفتنا خلافەتێ و و یەک ژێدەر نەمایە یە مەعرفیت ناو کۆمەڵگەی دا ژێدەرێ جیاواز پەیدا بووینە بیت تەئکید تەئسیر و کارتیکردنا خەتیبی گەلێک کەمترە لێ هاتی لەوما پێدڤیە وەکی ئەس تێدگەهم مەفهوم ئیسلامی دا هزرا ئیسلامی دا چەند دائیرەکێ تەین دائیرە شەمیان نزیکتر کو مرۆڤ ئیهتیمام پێ بدە دائیرە یعنی مروڤی بخۆ بخۆیە نەتەوە خۆیەتی. بەلێ پشتنگی دائیرە ملەتێ مروی و نەتەوە مروی. وتاری هەینی تا چەند گوزارشت لە بیر و بۆچوونی خەتیب دەکات؟ ئایا پێویستە خەتیب هەمیشە تووڕە بێت و هەڕەشە بکات و خەڵک بترسێنێت؟ دەشێت لەسەر بچووکترین دیاردە کە بەلای ئەوەوە ناپەسندە گەورەترین شەڕە جوێن و هەرا بنێتەوە؟ تا چەند هەوڵدراوە لایەنی عەقڵانی لە گوتاری ئایینیدا بەهێز بکرێت؟ بەڕێزت وەک موتابیعێک، وەک ڕۆشنبیرێک، پێتوایە خەتیب و خوتبە، مەبەستمان خەتیب خوتبەی جومعەیە، مامۆستا ئایینیەکانمان، پێتوایە لە ناو کۆمەڵگەی کوردەواریا بە گشتی لە ئێستایا دەورێکی سلبی ئەبینن یا دەوریان ئیجابیە؟ بەڵێ ez dişêm li vêrê pişt bestinê bi gotina Gramsci bikim, dibêjit her bûyerekê divêt em di siyaqê tarîxî de bixwînin. Eger di siyaqê tarîxî yê gotara ayînî de em berê xwe bidinê, mesela rêjeyî bûye, bes bi hizra min di astê pêwîst de nebûye. Yanî eger gelek gelek xwe mandî jî kir, mixabin bere silbiyetê diçit û ev jî ji encamên jiyana civakî em ê dibînin taban. Yanî pê tu xutbekan berew silbiyete çin li çi nahiyekewê yanî? Bêhtir berev silbiyetê. Li çi nahiyekewê li çi? Yanî bi duristî neşiyet ewan wezîfetên ku bo hatine, ewan merem û gayetên ku bo hatine tehqîq bikir. Ji ber hindê jî ez tesewira min xutba ayînî an bêjin gotara ayînî temsîla Xwedê û jêderên serekî yên ayînî nakir belkî temsîla wehyê zatî yê yê xetîbî dikir. Bes pê twanê xetîb lemro da ئەوەی کە خەتیبێکی تەقلیدییە خەتیبی دەوڵەتە بەپێی دەوڵەت یا وەکو وەزیفە ئیشەکەیەکە خەتیبیشمان هەیە خەتیبی حیزبیە بەپێی ئایدۆلۆژیای حیزبەکەی خۆی قسە ئەکات یانی خەتیب کائینێکی مجەڕەد نییە پێت وایە؟ خۆ مامۆستەش مامۆستای دەوڵەتە، نووسەریش نووسەری دەوڵەتە، دارتاش دارتاشی دەوڵەتە، ئەگەر وابە یانی هەموومان ئینتیما بۆ دەوڵەتێکە، بەڵام لەڤێرێ فروقت فەردی دیار دەبن. خەتیب هەیە ئێستا لە کوردستان بۆ نموونە خەتیبێکی ئیستیعرازییە، خەتیبێک هەیە وێرەکە، خەتیبێک هەیە زۆر مراهقە لای فکریە، ئەمە هەمووانێ دەولەتن. خەتیبێکش هەیە حەزی لە نووبوونەوەیە مەسەلەن، بەڵام پشتەوانی نینە ئان ئەو ئەو زەمینە سازیە جڤاکی بۆ نەهاتە کرن. ئەز وسا بەرێ خwe نادم گوتارە خەتیبی وەک حالەتەک فەردی بێقەدەر کو ئەز تەراکوما تاریخی سەف کردنە لە دەڤەرا ڕۆژهەلاتێ لە هەرێما کوردستانێ bi taybetî bi tesewira min divê bêne filterkirin. Azadî bexşîn bi xetîbî an bi bi hizra min ne bes xetîbî mizgewt ê dewlete an yê hizbe belku nûserî dewlete wekû çon min got mamostayê dewlete mamostayê zankoyê nûserî dewlete. باشە مامۆستا بەس ئەوانە شتێکی ئەکادیمی یا حیرەفین دارتاش دارتاشە. نا ڕۆشەنبیر جیایە. مەبەستم مامۆستای زانکۆیە. بەڵێ. بەڵام خەتیب تەوجیهی لاوەعی و وەعی و ڕوح و ویژدانی کۆمەڵگەیەک ئەکا پێی بڵێ خۆت بکوژە خۆی ئەکوژێ. من لە کوردستان ئەس نابێژم خەتیب تەمسیلا ویژدانا ملەتی کرد بقەدەر کو تەمسیلا ویژدانا ئیدیۆلۆجیەکە بەروەختت کرد. باش. ئەو ئیدیۆلۆجیە دەکرێ سیاسی بە، دەکرێ دەسەڵات بە مەسەلەن، دەکرێش مەرجەعیەکی تاریخی دۆم درێژ بە مەسەلەن خیلافی بە ئان ئیمامە بە. دڤێ دەرێ دە پسیارە هەری سەرەکە ئەوە ئەو جەوهەرێ وێ گۆتارێ لەسەر چ ئاڤایە لەگەل ڕوحا سەردەمی دەگونجێت لەگەل پێداویستێن وی جڤاکی دەگونجێت ملەتێ مە وەک کورد تایبەتە لە هەرێما کوردستانێ چ ئشکالیەت ئەن پرۆبلماتیک di بوارێ ئاینی دە نەبووینە مشکیلات تاکێ کورد لەگەل ئەسمانە نەبوویە لەگەل خەتیبی نەبوویە لەگەل مزگەفتێ نەبوویە مشکیلە لەگەل گاودانێن ئابووری سیاسی سۆسیۆلۆجی بیە. ئەڤە دەبێت ببنە هێڤێنێ خوتبە خەتیبی. مامۆستا ئەمڕۆ کابرای خەتیب هەیە ئەم بەڕێ وەکو باست کرد بەڕێز ئەم پرۆبلێمانە ئەم کێشانە ئەپێچێتەوە بە دین ئەڵێ لە بەهۆی دوورکەوتنمانەوە لە دین ئێمە فەقیرین بەهۆی دوورکەوتنمانەوە لە دین ئێمە دواکەوتوین ئەمە ئەمە پێتوانێ خەڵەتاندنی ئەمە کەلیمەت حەق ئەرادە بیها باتڵە. بەرێ جی وە دگوتن دگوتن یعنی ئەم ژ دینێ خوە دیر کەتنە لاوما ئەم نابن دەولەت لاوما و لاوما و حتا دومایکێ ئەمە هەموو قسەیە بەڵام زروفێت زەمینی زروفێت حەیاتی ویەت واقعی ئەو بینە سەبەب کو کورد درەنگمای بمینن ئان کورد پاشمای بمینن. Baş e. Çi peywendî bi gotara ayînî ve Mamosta nediya? yek tiştê tir ke zor giring e belay min ew xutbey wekû erzim kirdî min pêm waye xetîb hemîşe etwanê بڵێین خەیاڵدان متەخەیلی ئینسان دروست بکە. زۆربەی خوتبەکانی ئێمەش خوتبەن لە بینا بنا کراون لەسەر نەک دین لەسەر خورافاتی دینی بۆ نمونە ئەحادیثی مەوضوع بۆ نمونە ئەحادیثی درۆ لەکە باسی جەهەنەمەکە ئەوەنە ئەحادیثی درۆ هەڵبەستراوەنێتەوە حەدیثێکی ڕاست ناهێنێتەوە کە لە پێغەمبەر و خۆی صحیح بێ. یانی هەتا حەدێکی ڕاستە دابڕانە لەگەل واقعێ ژیانێ هەیە و پەیوەندی لەگەل واقعێکی دی ئفترازیە هەیە یە تەئجیلکری. ئەم مواطنێن ڤی زەمینینە، ئەم مواطنێن هەرێمەکێنە دەستنیشانکری ئەرک و وەزیفەتا تە وەک خەتیب ئان وەک هەر کەسەک دی تو تەماسێ لەگەل ڤان بویەرا بکی. تەسویرکرنا ژیانەکە دی ئان دنیایەکە دی فی سەبیل ڕەدع ئان تەرغیب ئان تەرهیب ئەڤە نابتە کلیلا چارەسەری بۆ پرسگرێکێت بن و فعلەن ژی پەنای بۆ وێ گۆتارێت بن ئەڤە ژی خۆ خۆ ئیستیفامت مەزن چێت کەت یانی ئەو خۆ بینە سەبەب کو دینی دویری عەقلی بکەن دویری دینی زانستی بکەن دینی دویری مەنتقی بکەن یانی ئەگەر تە دەڤێت تو خەلکەکێ پەروەردەکی حەش خودێ بکەن بۆچی دێ بێژی ژ خودێ بترسن بێژی حەش خودێ بکەن ئەڤە خیتابا ئاینی وەسانە خیتابەکە لەسەر تەکفیر و توندی و توندڕەوی و تەخویفە. ئەگەر تەدڤێت تو بۆ نموونە صراط المستقیم کە ڕێگای ڕاستە پێویست ناکرد تو بێژی وەکو مشارێ 500 ساڵە دەڤێ و درێژە. ئەڤە بەرە ئەوهام و خوڕافاتە و و عالەمەکە غەیبی تو مدڤی. ئەگەر تو جەهنم ئەوە کو تو نەمرتاح بی. پێویست ناکرد تو زاتێ ئیلاهی بکی کەسێکی سادی. و ئینسان ژی ببتە کەسەکێ هەڤدژی وی هەر کێلیکەکێ وی تەعزیب بدە. پرسیارێک لە فیورباخ کردن گوتی تو مولحدی؟ گوتی نەخێر من هەوڵەدم دین لە دەستێ فاسقەکان ڕزگار بکەم ئەوانە کە لە قوژبنی تاریک دە. فیورباخ. فیورباخ ئەوە کە مامۆستای مارکس و ئەنجڵسە گوتی من هەوڵەدم دین لە دەستی فاسقەکان ڕزگار بکەم کە گاڵتە بە دین دەکەن. دین وەک ئەم تێگەهشتین هەرێما کوردستانێ ئەخلاقیاتێت ئیجتیماعی دەی بابێت مە خوشک و برایت مە جەژنە تەساموحە لێبۆرینە و دین بۆ عەردێ هاتی ئەسڵەن د بنیاد دە دین بۆ عەردێ هاتی گۆتارە دینیجی وایە دبێت بۆ عەردێ بێت بەڵێ بەس گۆتارە دینی لە دەڤەرێ بگشتی و لە هەرێما کوردستانێ بتایبەتی هەمی تشتێ مە دابڕان لەگەل زەمینی کرد بە عەسمانە ڤاتە گرێدان. ئایا حیکمەتی خوتبە لە ئیسلامدا چییە و بۆچی بووە؟ ئەی ئەرکی نەتەوەیی وتاربێژ چییە و چۆن دەتوانێت سیاسەتی ئایینی و شەرعی هاوتەریبی سیاسەتی ڕەسمی دەوڵەت بکات؟ لە ئێستادا گوتاری هەینی ئەو ڕۆڵ و ئەرکەی ماوە کە پێش سەردەمی میدیا و سۆشیال میدیا هەیبوو؟ هەر خەتیبەی بە ئیتیجاهێکی سیاسی قسە ئەکا بەو مەعنای ئەوەی کە لە ئیتیجاهێکی توندڕەوی هەبێ بە شێوەیەکی زۆر توندڕەوانە زۆر با بڵێین تێکدەرانە قسە ئەکا ئەوەی ئیتیجاهێکی سەلەفی هەبێ بە هەمان شێوە بە شێوەیەک قسە ئەکا کە کۆمەڵگە بەرەو دواکەوتنێکی غەریب بەرێ. پێتوا ئیشی خەتیب ئەمەیە یانی هەر کەسێ بە ئارەزووی خۆی یاری بە عەقڵی خەڵک بکا؟ بتەئکید خوتبێ تەئسیرەکا گەلەکا مەزن سەر کۆمەلگاێ کوردی هەیە. هەر ت مێژۆیا کۆمەلگاێ کوردی دا هاتیە کو هاتیە گرێدان پ ماموستاێت خویت ئایینی ڤە. گوتارا ئایینی ل کوردستانێ ت گەلەک قوناغا دا دەرباز بویە. قوناغ هەبویە، قوناغا شۆرەشگێری بویە، قوناغا پەروەردەکردنێ بویە، قوناغا گەهاندنا ئایینێ ئیسلامێ بویە و هەمیشێ وە ماموستایت ئایینی خزمەتا ملەتێ خو و ملەتێ کورد یێ کری. د ڤێ قوناغێ دا ئەم دبینین گوتارا ئایینی کەتیەت قوناغەکا دی دا ئیحتیمالە شێوێ وێ بەری نکە نەبویە. زۆر ئاساییە خەتیب حزبی بتن بەس ئاسایی نینە مینبەر بێتە حزبی کرن بحوکمێ کو خەتیب ژی کەسەکە وەکی هەر هاوڵاتیەکی دژیتن بمبورە مامۆستا ئەو باسی حیزبەکە ناکا بەڵام ئەو فکرەیە زاڵ ئەبێ بەسەر وەک ئیعلام ئەو فکرەیە زاڵ ئەبێ قسەی پێ ئەکا کە حیزبەکەی تەلقینی ئەکا بۆ نمونە حیزبێک لە. Selefî li hizbekî selefî cîhadî daîm basî cîhad û tundrewî û tekfîrî hukam ya naşirînkirinî her hukûmet eger tekfîrî jî neke be manayek li manakanî tekfîr. Însan bêtin qiyasê biketin kesê tundrew di nav hemî cîna de yê teyn. Ne taybetmendiya bi mamostayê ayînî ve. Û eger tu bêyî berê xwe bideyê ew ê çûn gihiştîne DAIŞ yan jî ser meyla wan vebûyne, gelek be dikmen mamostayê ayînî di nav de bûyne. Îhtîmala haletek navbera 5000 mamostayê ayînî eger pitir nebin yan gotarbêjê Kurdistanê navbera 5000 gotarbêje de tu dişê behsê çend miroveka bikey. Me'na eva he ne diyar de ye wel înema hindek kes in. Ew çend mirov ba bilên dem mirov e. Ew dem mirov e karîgerî niye li ser hezaran kes li katêka xutbayê. Tekîd karîgeriya xwe dê hebitin bes erê aya karîgeriya deh mirova dê beramberî karîgeriya 5000 mirova bitin? Bi tekîd ez nabînim hemaheng yanî wekî tewazunek di vî babetî de Mamosta carê wiha ye yek xetîb bayî hezaran xetîb qisa dike. Ba bimbûre ba nimûneyek bênimo. Berêzit لەوانەیە لە بیرت بێ عەبدولحەمید کوشک کە لە میسرا خوتبەیە نەک لە میسرا لە عێراقا و لە کوردستانا دەوری دەوری هەزاران خەتیبی تری ئەبینی کەواتە زۆر جار خەتیبێک دەوری هەزاران خەتیب کاریگەریا خەتیبی یا هەی و هەمی ژی خەتیب هەمیل ئێک مستەوا نینن بتن وەکی خەتیبەکی وەکی کوشکی کو ل مستەوایەکی گەلەکی بلند بوو خوتبا وی ت نەفسی ڕۆژێ دا تاتە تەرجومە کرن بۆ پتر 20 لوغەتا و تو وێ فترێ دا دەنگ و ناڤێ توی عالەما ئیسلامی هەمیە چوون بەس خەتیب وەکی کوشک نمونەیەک بووە نمونەیەک بووە ئەم نائین ئەڤێ نمومێ تەعمیم بکەین لەسەر هەمی مامۆستایان بەس مەبەستم ئەوەیە کە زۆر جار یەک خەتیب دەورێکی زۆر گەورەتر ئەبینێ لە چەندین خەتیب. یعنی ئەڤا هەیە هەیت هەمی جینادا یعنی ئەم نابێژین کو ئەم ڕابین ڤێ ڤێ نمونێ تەعمیم کەین سەر خەتیبێت کوردستانێ. خەتیبێت کوردستانێ دەورەکی گەلەکێ باش هەبوویە دژاتیا ترۆرێ دا دەورێ وا هەرێ یێ مەزن یێ دیار بۆ ت پشتەڤانیا پێشمەرگەی دا. ئەو دەمێ کو دەمێ حەساس یێ کو داعشێ بانگەوازیا دەولەتا ئیسلامێ دکرد کو گەلەک ناڤەکێ شیرین بوویە. ت وی دەمی دا مامۆستایێت ئایینی ملێ خو دابەر بو خەلکی دیار کرد کو ئەڤا هە نە نە ئیسلامە و نە دەولەتا ئیسلامیە بانگەشێ بۆ دکەن و ملەتێ مەش ترۆرێ دیر بەس ئێخن. کاتێک گوێ ئەگرین لە خەتیب ئەو شتانەی کە باسی ئەکەن ناتوانن با بڵێین لە واقعا باس کەن زۆربەی مەسەلەن خەتیب زۆربەیان یان چەندینیان کاتێک قسە ئەکەن لە ناو خورافەتا زیاتر یا ئەحادیسی تەرغیب و تەرهیبی زەعیف یا شتانێک کە لەگەڵ کۆمەڵگەی ئەمڕۆ دوو شتی زۆر جیاوازن. کابرا دکتۆرە، تەبیبە، هەیە لەسەر تەلەفیزۆن شتی وا باس ئەکا کە بە عەقڵی مناڵێکا ناچێ بە ناوی دینەوە. خوتبە گرێدای حیکمەتێیە یەعنی خوتبە خەتیب و مزگەفت تابعی وەزارەت الاوقافە وەزارەت الاوقاف دڤێتن سیاسەتا وێ یا ڕەسمکری بتن سیاسەتەکە واضحە بتن چونکو تەمثیلا حیکمەتێ دکەتن ئەس وەختی چمە سەر مینبەرێ سیاسەتا دینی یا شەرعی یا درست کا چیە ڤێت ئەو بێتە گوتن وەختی ئەڤە نەبتن ئەم دێ تووشی فەوزایێ بین و ئەو فەوزا ل کوردستانێ تێتە کرن ئەگەرەکی سەرەکی ئەوە چونکو سیاسەتا دینی یا مە نەهاتیە ڕەسم کرن. پێت وانیە ئەمە مجامەلەی حیزبیە بۆ ئەو مەلانە بۆی؟ نەخێر نەخێر بالتاکید ئەو هی مەلا. بەڕێزت ناڵێم حکومەت مەبەستمە پارتی و یەکێتی مجامەلەی مەلا توندڕەوەکانیش ئەکەن لەبەر خاتری دەنگدانیان لە کاتی ئینتخاباتا. وابزانم نەوعە ئیهمالەک تێدا بوویە ئیهمال تێدا. پتر پتر نازرامە بوێت چتن ئیهمالەک ڤی بابەتی هاتیە کرن و ئیحتیمالە بەرێ ژی مشکیلە هەند مەزن نەبوویە وەکی ئەڤروکە ئەم هەست پێ دکەین حەقیقەت ئەڤروکە جێ هەندێیە کو ئینسان دەستێ خو بدانتە سەر برینێ و بدرستی لسەر ڤان نوقتا ڤان خالا بڕاوستت سیاسەتەکا دینی یا ڕەسمی هەبتن اش لایێ وەزارەت الاوقاف ڤە تەمثیلا ئایینێ بارا پتر یێ یێ بسورمانێت مەنتەقێ بکەتن دیری خیلافات و مەسائیلێت بنە ئەگەرێ فیتنێ و و فیتنەگەریێ بێتە پەیڕەو کرن و هەر کەسەکێ شوان نوقتا لا بدەت هنگی جهێ محاسەبێ هەبتن. مینبەری مزگەوت و وتاری هەینی وەک هەموو دەزگا فەرمییەکانی حکوومەت پێویستی بە ڕێنمایی تایبەت هەیە. پێویستە ئەم شوێنە گرنگ و هەستیارە دوور بخرێتەوە لە حەز و ئارەزوو و بیر و بۆچوونی تایبەتی و سیاسی وتاربێژ.